بلا میسر باقا کی بیدین چقدر تویت بچیم چقدر تویت واو چقدر بخوردیم شمی جا خالی باقای تویت بچیم باوردیم ای خانخا برجه که خانخا یا صاحب خانه انا بسنا مربا چکونه انا بسنا شربت چکونه دی تیره بگویم دی من ننم چی بگویا دی خودش با بگویا خاخور الان وی کرم ملاغ زنی چی گره چگونه آدمان همه ایسان طرف فندران که بیدین هم توت فرنگی چیش دی چاقا چگودنه محصولات توت فرنگی از باغ کنیم آوریم توت قشنگ گلاش گیریم همه شوریم نیم دکنیم تو آبکش آبش خشکه بعد اون دکنیم تا دیگه درون ایتا لایه توت فکنیم ایتا لایه شکر ایتا لایه توت فکنیم ایتا لایه شکر تا توت به آخرش برسه آخرش هم رو شکر فکنیم یعنی ایتا روز یا بیشتر تو یخچال داریم وقتی خو آب پس ده اولین کاری کنیم خیلی بریم روی گاز توت از جا مثلا قصانی نگاه بکن فکر بکن مثلا توت تو ایله نگاه بکن اول باید توت همه جمع کنیم انا پچین جمع کنی یا نه؟ آره یه ذره باید بپزه بعد جمع کنیم وقتی چند تا آخر بمانه زیاد له به وقتی آب و توت غلیظ بوسته دوباره چی کنی توت همه داخله آب غلیظ کنی الان چی رو چگونی بستره؟ الان من مربا چگونم دارم ولی اگر خیلی آب و توت بگیری شربت چگونیم چی بگونی؟ یعنی خیلی شربت چگونی توتی که برداشت نگوده اون سر یازه دیانه دون کنی توت تنی اصلا یا دور بنی استفاده نکنی قبل از اینکه بپزیم؟ نه باید بپزی آب پس بدیده یعنی دور فیشانی یا بازم تنی یعنی چی بکنی یه ذره آب لیمو بزنی یه ذره از آب استفاده بکنی مربای جدا بکنی آبشو او سنی تر شربت درست بکنی مثل شربتی که الان ای درست بگدم نه اما بعد شربت چگونیم انا کخ وجود بنا همه باید جمع کنیم نگاه بکن آن شربتی است که الان انا خوردنش آقا حتو حتو نباید بخوری الان اندازه شربته الان 10 لیتر آب بده بودن پارچه آب درون با یه خم بزنی که استفاده بکنی بیبه ایتا پارچه شربت اگر خیلی کپک نزنه شما مربا با مدت طولانی بمانه یه ذره مثلا به اندازه ایتا قاشو آب لیمو دکنی که ماندگاریش زیاده کپم که دینی باید همه از روی مربا جمع بکنی وگرنه باعث کپک زدگی ده تازه آدم چیزها یاد گیره بره مربا یه توت فرنگی الان به شربت توت فرنگی آقا بلا میسته خاخور بره تمام کشاورزان ان روستان درونجه هر کس هر جور کشاورزی داشته داره هر چی داشته حتی تو بگیر خولی اشتلا به انجیل توت هر چی بو اشنا مربا چه بودن یعنی خوشین خرد و خوراک هم تابستان هم زمستان هم پاییز هم فصل هر فصلی فلسه اون فصل چگونه فصل دیگری داشتنه ام بو که به بازار نیاز نشتنه بلا میسه انجیل مثلا سرکه هم گیره الان سرکه انجیل هم گیره سرکه سیب هم گیره وقتی اون سیب لابلا نهی یه ذره نان بربری نهی روی اون سر دوادی تا 40 روز منه خود به خود آب پسته بعد اون آب کش زنی آبشی گیری از اون چی هفته بجار درست کنی ترشی درست کنی اون به اون خودش آب بسر کنی به گل بیوتی